امید اویشه السلام علیکم و رحمت الله و برکاته. ما مهمان ایفری شما شدیم با یکم لایک. تشکر زیاد برای لایکتان. خوش آمدین با ایفری ما. انشالله که کمتر ایفیر میکنیم. السلام علیکم دوست خوبی من و علیکم السلام و رحمت الله و برکاته. خوش آمدین اکای محفل نور. سوزن سلامتیتون سوزه انشالله. کار بارا هم از زندگیت خوب. سلام علیکم و رحمت الله. سلام علیکم و رحمت. این نیست. شم نیست. ما علاقه جلب داریم در کمشوی اقتصادیات جهانی. برگشته نمیتوانم. آنها پیش از پاندمی چگونه بودند و این تنزل تبدیل می‌یابد زیادتر باز زیاد. ما ویدیوهاتون رو تماشا میکنیم. خدای من ممکن شما رو تماشا کنین. کانال ما دور ای وطن می باشه. ما برای شما یک کلوچ دادیم. شما میتوانید سلکه کانالتون رو مونین. این همی 3 نقطه رو میزقی پادلیزه کرده و کپی سلکه میکنین. استایت میکنین و این اتپرایت میزقی موده میبره. ما با شما با کانالتون ابونه میشویم. انشاءالله که ویدیوی نوتون ما تماشا میکنیم. ما علاقه جلب داریم در کمشوی اقتصادیات جهانی. برگشته نمیتوانم. آنها پیش از پاندمی چگونه بودند و این تنزل تبدیل می‌یابد زیادتر باز زیادتر. از طرف ضعیفی در ترتیبات کپیتالیستی کدام وقت برق می‌برد و برآمدن از ترتیبات فویزی که به آثار سخت اساس روشنی البلیوه و محفل نور تقدیم میکند. محمد بزرگترین انسان در تاریخ.
نام مایکل خار گفت یعنی کی از این مایکل خار؟ مایکل خار مایکل خار در زمانه ما و شما تاریخ شناس و ماتماتیک بود و او معرف شناس و تاریخ شناس. دورای وطن السلام علیکم. اینا ما شما چیز موندم کلوش دادم گفت چیزی که همی اینا مدرین در گلانتون این ایجا 3 نقطه مجیقه پادیلی سر مجیقه و کپیرت سیلکه و درامده اینه افیرده چیز میکنین لستاوید میکنین اینه را جقیده میسته لستاوید مجیقه با روان میکنین. بعد من اینتا میدرم و کانال شما دا ابونه میشم انشالله. اینجا برای مخفی نور یک ویدیو تیار کرده بودم زک از نوی. اینجا مخفی نور بود روشنی البلیوه و مخفی نور تقدیم میکند محمد بزرگترین انسان در تاریخ. مرد به نام مایکل خار گفت یعنی کی است این مایکل خار؟ مایکل خار در زمانه ما و شما تاریخ شناس و ماتماتیک بود و او معرف شناس و تاریخ شناسان را با هم جمع آوردند و آنها گفتند بیایید یک جمع بسازیم روی خطی 100 کسی مشهورترین انسان ها از تمام تاریخ و کوتاه کرده گوییم حکایه را. آنها درجه ها را معین کردند. آنها برای مقایسه کردن 32 امکانات های گوناگون را ایجاد کردند برای صدها شخصی از همه مهمترین انسان ها و بگذارید که من به شما بگویم. انا دور از وطن ای وطن یعنی با کانالتون اینا ابونه شدم لیکن شما باید هر یک ویدیوتون ده بالای ویدیو ده یعنی که صورت تیار کنین. وقتی صورت که تیار کردین پرسماتورتون کمتر پیشتر میره. اینایی که من اینا نگاه کنین 2020 ترتیبات میمورد نویسگیم باید هم خیلی صورت تیار کنین. این ایجا ده ویروس با کبا اومده است یعنی ایجا را دیدین وقتی که من صورت تیار کردم پرسماتور من پیش رفت. انا امروز ویروس با مکه اومده است اینا نه قریب تای 8000 در پرسماتور رفته گه. اینا قصه غمگین این پیریود خدمه یعنی که من پیریود کرده گیم قصه غمگین از حیات حضرت بلال رضی الله عنه. ایو چیز نبودن اینه که زبون روسی بود برای میز ابلاشکه تیار کردگی نبودم ایرا رسو تماشا کردگیان. اینا بود تسبیح کرسی نشید سبحان الله نویسگیم اینا ایجا صورت تیار کردگیم دیدن همه چیز پیش میره و اینه صورت و خودش هم خیلی کی بود من بولوشت ننویسیدم. ایجا اتویت حاجی میرزا با قمار بازها نویسگیم انشالله اینا 800 پرسماتور گرفت. اینا 7 قوات عثمان و عرش کرسی الله کیست. همه ویدیو را دیدن من صورت تیار کردگیم همه ویدیو پیش رفته سه انشالله مایده پیش میره. اینه صورت بولوشت من موندگیم میدونیم ویدیو دیگه صورت نکی دیگه چیزه اینجا اینا سطر حجاب در کار نیست یعنی تا حال اینکه مسلمان های امی صورت اینا اگر من بیمورم از بالای همه شما با الله شکایت میکنم گفتگه یه هم پیش رفتگه این هر یک صورت که تیار میکنیم همه صورت ها پیش میره چند قایی که باشه.
ҳадис сура медиҳад бародар, пуле ки дар ютуб мешавад, карочи аз ютуб кор кардан ҳалолай ё не? ҳозир айнан ҳамин дар бораи ютуб пул кор кардан мо савол ҷавоб доштем. боз як бародари мо канали худаш 519,000 подписчик дорад, 519,000. лекин ӯ гуфт ки номраша парту ҳамон бачае ки канал фурӯша. баъд чиш кард? гуфт ки вай монетизатсия масалан чизои рекламаи ҳалолу ҳаром аралаш медиҳад. аз сабаби ҳамин чиш карда наметавонем, мо монетизатсия гирён карда наметавонем. гуфт ҳозир ман дар инҷа дигар телефонам қатъи мемонам, гӯш кунед. реклама масалан тамошо кардасе, ина ман худам перевод мекунам, шумо суроҳоро мемонед, монетизатсиян гирёнай. яке медорад духтаре ки рақс кардасе ба ними танаш қатъи уриён меган ба забони тоҷикӣ. ҳаму рекламаи чиз безебай. единое общение. Единое общение. Отключайте монетизацию, харам ли реклама. Всем добрый день, я Михаил Безяев. Сегодня я хочу высказаться на своем канале о монетизации каналов на YouTube. Значит, есть два... Отключить монетизацию. Недейджем неёфтем. ёфтам ба фикрам. канали худи ҳамин бародарро ёфтем. ина раҳмат анамуш махунеда, барое ки реклама ҳалол метавад. ина худаш бародар единое община 519,000 подписчик дорад. қариб агар бо 500 дигар мешид 1 миллион подписчик мешава. соима ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳу. апай соима ва алайкум салом ва раҳматуллоҳи ва баракатуҳу. хуш омаден. барои дер мондани ҳамин сураи қуръони карима узр мепурсам. дина дар премьера гузошта натонистам, барое ки 3 рӯз мешава ман дар ютуб премьера масалан ранги эфир бори қуръони каримро мегзорам, мегум интернети ман кор накард, яъне қабул накардам ӯ чизро. ина ки апай умеоиша гӯш кинен ҳамин дар бораи агар Вам и вашему дому, братья и сестры. Если вы смотрите это видео на YouTube, то я спешу предупредить вас о том, что вы совершаете грех, о котором можете не подозревать. Прошу вас выслушать и досмотреть до конца, чтобы защитить себя от этого греха по воле Аллаха. забони Мы русиро фаҳмем гӯш обращаемся к кинен. братьям и сестрам, которые имеют каналы на YouTube, с просьбой полностью отключить рекламу YouTube у себя на канале, потому что из-за этих реклам каждый день сотни братьев и сестер могут совершать грехи, которые по большей части будут на вашей совести. Давайте не будем притворяться незнайками. Все блогеры в агар русиро бидонен тарҷима накунам, агар русиро надонен тарҷима карда битиям. курсе, что YouTube практически всегда ставит харамную рекламу почти перед каждым видео, а иногда по несколько харамных реклам подряд. И самое парадоксальное то, что мы заходим на ваши каналы, чтобы послушать чтение Корана или наставления, но вместо этого сначала получаем порцию харамной рекламы. тарҷима кунен. мегӯяд ки ҳамин каналое ки шахсое ки монетизатсия доранд, ҳамон одамо мегӯяд монетизатсияно гирён мекунем, вақти дигар подписчико медорем тарҷима қуръоне ки шумо мегзоред, мега суроҳое ки шумо мегзоред пеш аз тамошо кардани мо мега вай рекламое ки духтарое ки уриён яъне танаи лич қатъи рақс доранд, ҳаморо мега мо тамошо мекунем пешаи
سوره قرآن کریم را شنیدن و بعد سوره قرآن را گوش میکنیم. میگه هر یک گناهی که ما باید تماشا نکنیم، هر یک گناهی که نه تماشا بینا با چشم گناه میگیرن با نامه امان شما میگه گذاشته میشه، نوشته میشه. میگه بیاین میگه خودمون با چیز نگیریم. میگه دور ای وطن خوش آمدی. این دور ای وطن یک کسای اپا سویمه دولت و اون میوشه همو کیه دور ای وطنه. زیبا از شیشه گوش میکنیم و ترجمه میکنم. Кредитов, развратных сайтов, рекламу азартных игр и других азартные игры и ҳозират ина 1xbet ёки чизае ку ина бозиҳои қимор азартни игры мешавад. ина ҳозир бародарое ки тоҷикои мо кардестан ку конкурс ҳамо азартни игры да медурая. и эти харамные рекламы подталкивают зрителей и братьев и сестер на разные грехи. А иногда, когда хочется просто послушать какую-то суру из Корана, конкурсҳо ба фикрам конкурсҳо и конкурсҳо ҳозир айни замон азартни игра мешавад.
عذر زیاد میپرسم اینجا پدرم اومد کمتر پدرم قطعی شاید داشتم نکنافته آواز بیزو کردم ما که بچم کمتر نقصانی مادرزادی داره میگم خوش به همو شبکه اگه پول یوتیوب هم در کار نیست کازی ما کار داریم شما انامو آدم گفتین که از 500 حالا بزرگ داشته زنگ زده میگه اوچه بگو سیلکه چی؟ اوچه بگو سیلکه هموره قطعی نمیروی خودش روی کنه ما باز بیستی نگانی یه دقیقه اینه اینه قطعی ما خیلی دپروز کردیم در باره منیتیزاتسه اینه نمیروش بیزنس اکاونت بدهیم پروسید سکاپیرن نمبر تلفن سلکای کی گفتک اینه اپای سویما اسوزی اگانی نازی ای کار اومدی هویشه خو سرما درد گیت بود هوا چیما یعنی بیزی در طرفی ما آفتابه اینه همی چیز کانالی همه اینه Мир вам и вашему дому, братья и сестры. Если вы смотрите это видео на YouTube, то я спешу предупредить вас о том, что вы смотрите вверх, о котором можно ای بچه توجی که نکی ای سبب دیگه چیزا زبان روسی میکنه اینه نمیروشه همی وای مثلا زنگ زدن در کار نیست وای هم گلاسوکه قطع جواب میده وای فقط اگر زنک باشه و جواب نمیده هم خیلی آدم هایده شخصی زن باشه جواب نمیده فقط هم مرد کوده گلاسوکه قطعی برای که از این زمان در کرانتینه بسیار به نیازمندان یاردم داده سن همه آدم ای سبب همون جواب داده نمیتونه مثلا سوالتون باشه سراز میره ایزه که همینطوری چیزای نه نمرای ما چی نمرای خطونه کسی دک نمرای خدمه نمرای ما نمره ایمو را روی کنم این نمره ایمو на YouTube. Прямо перед чтением Корана YouTube ставит танцующих полуголых девушек субхану. Поэтому, если вы боитесь Аллаха и судного дня, то ради своего же спасения. Отключите, пожалуйста, эту рекламу YouTube у себя на канале. Мы сами, конечно же, давно уже отключили всю рекламу YouTube на всех своих каналах, начиная с 4 октября 2019 года. YouTube не та реклама میکنه دیدین نه تا دخترایی که چیزای پیش قرآن کریم را گوش کردن همین سورای اینمی صورتای اینه تری ویدیویی که به زیپای همین را چیز میکنه پیشکش ما میکنه تماشا میکنیم بعد سورای قرآن کریم را گوش میکنیم من هم نیتی برای منیزیت داشتم لیکن وقتی همین چیز را ما همون بچه که گوش کردم دیگر دیرم منیزیت همون دک لیکن حقیقتا این همه خیلی چیزه همین کارا ده некоторых это основной доход, но вы должны понять и принять, что это харамный заработок.
И чтобы убедиться в этом, попробуйте посмотреть свои же видео через другой аккаунт, и вы увидите, насколько часто там появляются харамные рекламы. Не пытайтесь отключить эту харамную рекламу через Google AdSense. Мы уже пробовали, это не работает. Мы отключали харамные категории, но харамная реклама не переставала выходить. Поэтому отключили рекламу полностью, что и вам рекомендуем сделать. А чтобы защитить свой канал от блокировки или удаления, мы просто оформили YouTube Premium, что и вам советуем. Ну а вы, братья и сестры, зрители, передайте, пожалуйста, это видео всем братьям и сестрам, которые сидят на YouTube, особенно тем, у кого есть канал. یک سوال داشتیم با شما را همیجا کسی شتگی ادم اپای سویمه هسته یا که آیشه هسته از شما همین یک سوال کدام ویدیو را من باید پیروود کنم من هیچی اوکا نمیفهمم وقتی پراسموتر میگه خرسند میشه و من همین کدام ویدیو را من پیروود کنم درباره محمد صلی الله علیه و سلم پیروود کنم یا که میگم انا بزرگترین نه بزرگی الله پیروود کنم باز من در اینجا کم ترک پیروود کردم با زبون علی من اشاره شرافه گوش کردم آوازش به حد شروعی بخدا انا ما زندگی داریم در این دنیایی که وجود دارد. از زبان ارسی من اولی چی کردم ارگینالش من میمونم واسه اینجا آواز ما رفت استاسه میشد که بزرگی الله پیروت میکردین انشالله این حاضر بزرگی الله اینان حاضر زبان ارسی قطعی پیروت کردگی شدگیه بزرگی الله نه فکرم سلطنت الله سلطنت الله همین بزرگی الله همین معناش میره царство Аллаха. Каким должен быть мусульманин? Ищите ответ на shakir.com. Ссылка в описании. من اصلا روسی را نمیفهمم لیکن پیروود توجیکی در باره چیزی نباشه که باشه من گوش میکنم Кто такой Аллах? کی است الله Необходимо обновить ما наш باید мир. ایمان خود را Нам عوض необходимо کنیم предаться нашему Творцу. ما باید Нам به не الله надо слушаться никого, кроме Него. اطاعت کنیم Нам нужно делать довольным только Его. ما با رزقی الله کار کنیم Давайте پس کی است пройдемся الله вместе со мной по بیاین суре میگذاریم به Тагади, سوره الحدید 57 сура 57 سوره где Аллах در говорит آنجا الله и сам میگوید представляется нам. و او با ما مراجعت کرده است Он Аллах, О, Ему Аллах. принадлежит власть над небесами и землей. اگه پیروودی که زوری بعدم نیستم نیکی کمتر اسپید کرده سم Он единственный, кто оживляет и او یکا و умерщвляет. یگانه است و میمراند و زنده میکند И Он способен на всякую او вещь. به همه کارا توانه است Славит Аллаха то, что на небесах и на земле. سلاویت یعنی تعریف میکنده سلاویت ذکر میکنه باشه Он могущественный, او мудрый. دوانه و توانه است О Аллах. آیا بار گوش کنیده Знаете ли вы кого-нибудь, кто разделял хотя бы одно такое его качество с Аллахом? Кто такой Аллах? Давайте пройдемся вместе со мной по 6 суре из Корана, суре Скот, где Аллах говорит: وعنده مفاتح الغيب وعنده مفاتح الغيب لا يعلمها إلا هو. у него ключи к сокровенному, Keys to the unseen и знает о них только он. except him. ويعلم ما في البر والبحر. Ему известно то, что на суше, а также то, что в море. within the sea. وما تسقط من ورقة إلا يعلمها. Даже лист, который падает с любого дерева, падает только с ведома Аллаха. ولا حبة في ظلمات الأرض. Нет даже ни зернышка во мраках земли, Darknesses of the land. ولا رطب ولا يابس. или чего-либо свежего, или сухого, Or anything that is solid. إلا في كتاب مبين. чего бы не было в Ясном Писании. It is written within a clear record. Ля иляха илlallah. Я обращаю ваше внимание, братья и сестры, в исламе. Islam, Описание лишь одного творения всемогущего Аллаха. Almighty's creation.
Он ангел, предводитель ангелов. Ангел Джибриль, мир ему. Пророк, мир ему и благословение, видел его в его естественном ангельском виде. Ахмад передает в своем муснаде, что сподвижник Абдуллах ибн Мас'уд сказал: اینا من میفهمم. Он сказал, что пророк, мир ему и благословение, видел Джибриля в его естественном ангельском виде, и у него было не менее 600 крыльев. Каждый из فکری من فرزند را از چند سالگی تربیت کنی که در برای پیامبر صلی الله علیه و سلم با زناش چه خیلی مناسبت داشت، زناش چه خیلی با پیغمبر صلی الله علیه و سلم مناسبت داشتک، همینطوری چیزا را بسیارتر پرتو انشالله اولی در چیز پیش این ویدیوی ما حاضر یک سوالی که عادی به شما جواب دادنی هستم که فرزند را باید، من حاضر اویلدار که نیستم، من در چند حدیث ها شنیدم که بچه‌ای که این تولد میشود همین قاشق را قبیدن در عقل میگیره که همین یک چیز میقپه، ای همون چیز باید مسلمان فرزندش را بسم الله را یاد بده. وقتی قاشق را قبیدن دانست که در بدهنش همون قاشق را میدازد، از همون روز باید مسلمان فرزندش را به بسم الله الرحمن الرحیم باید یاد بده. و دوستانش میده چیز یاد میده. یک مقال است که علم از گوهر تا توبت است. همین خیلی من چیزا را من گوش کردگی هستم نیکی انیقتر نمیدونم نیکی. اگر ناتوری باشه خیلی نیستیم بود. из этих крыльев было настолько огромным, что закрывало горизонт и покрывало небеса. Одно раскрытое крыло покрывало каждое облако, покрывало каждую звезду, покрывало солнце и луну, и покрывало каждый дюйм этого синего небосвода, что мы видим, лишь одно крыло. А как насчет того, что у него их 600? И если это могущество лишь только одного творения всемогущего Аллаха, то что тогда говорить о красоте и могуществе самого Творца? Нет Бога, кроме Аллаха. Я обращаю ваше внимание, дорогие братья и сестры в исламе, на второе творение Аллаха Всемогущего. Это описание одного из ангелов, который несет трон Аллаха. Абу Дауд передает в своем сунане от Джабира, что пророк, мир ему и благословение, сказал: ما بين شحمة أذنه وعاتقه مسيرة 700 عام. Он, алейхиссаляту вассалям, сказал: Аллах дал мне разрешение описать вам, о мусульмане, одного ангела, который несет трон Аллаха. Он сказал: расстояние между мочкой его уха и его плечом равно расстоянию 700 лет пути. Если таково расстояние между его ухом и плечом, таков размах расстояния для нас, людей, то что уже говорить о размерах всего ангела? Что говорить о масштабах всего его тела, если таков размер одного ангела, который несет трон Аллаха? То что говорить о масштабах самого трона Аллаха? А если таков размер трона Аллаха, то что уже говорить о самом Господе и Царе трона? О милости зрения сегодня мы позабыли. Сегодня вы и я думаем как. Для того, чтобы видеть, мне необходима пара глаз. Вы ошибаетесь, потому что есть миллионы по всему миру, которые имеют глаза, но они не видят. Это Аллах, который позволяет им видеть. Сегодня вы думаете, чтобы слышать, мне необходима пара ушей. Вы ошибаетесь, потому что есть миллионы по всему миру, которые имеют уши, прикрепленные к их головам, но они не слышат, мои братья. Это Аллах, который позволяет им слышать. Сегодня вы думаете,
Чтобы ходить, мне необходима пара ног. Вы ошибаетесь. Есть миллионы людей, которые имеют ноги, но они не могут ходить. Это Аллах. Аллах единственный, который позволяет им ходить. Аллах, а не вы. خانواده کالباس خانواده‌تان Аллах, не вы. Аллах не нуждается в нас, братья мои. Аллах не нуждается во мне. Аллах не нуждается в нас. خانواده کالباس است که مرغ رولتون همینطوری چیزا نمیخرند. بچم صنف ششم نهم پاره تمام کدک خودم شم سه بچم همه نماز خوانند. همین قید میکنم دخترم نمیتوانم نماز خوان کده. این سال صنف یک میرود. انا نماز خوان کردن مجبور کردن گیرین انشالله نماز خوان میشود. لیکن دخترتان حالی یاشی بدهی برای نماز خواندن. وقتی این نماز را قضا خواندی ثواب میگیری یا نه؟ وقتی نماز را قضا کرده خوانده انشالله ثواب میگیرین. آن چیزایی که در فرضی که در وقتش نماز میخوانیم او قدر چیز کرده نمیتوانیم. انا ثوابی چین وقتش خوندگی ثوابش را گرفته نمیتونیم. قضا کردن اکی سبب داره برای چی قضا میکنیم. حتی فقط قضا خواندن گیریم این نماز هم قبول نمیشه. باید با سبب باشه نماز قضا کردن. И вы должны это понять, потому что это акида. Вы должны знать, что когда вы поклоняетесь, вы должны быть всегда смиренны. Когда вы поклоняетесь ему, у вас не должно быть гордыни. Когда вы поклоняетесь ему, у вас не должно быть высокомерия, потому что вы должны осознавать в любой момент, тот, кем я являюсь, это лишь благодаря милости. Лишь по его... ویسکامره ای کبر میشه کسی ندونه. من این سال کارنویرس شدم روزه نگرفتم. چی؟ من این سال کارنویرس شدم روزه نگرفتم. در کدام ماه بگیریم که انا ثوابش بسیاره. انا که من درست شد ای درباره روزه هیچ چیزی را نمیدونم. من انشالله که از چیزا میپرسم از آدمایی که کمتر سوادی بیشتر داره از همه میپرسم. لیکن با فکر من همین ربیل اول ایکو تولد رسول اکرم صلی الله علیه و سلم اما پایتود اگر روزه بگیرد ثوابش بسیارتره. برای که انا با کدام ماهش من فراموش کردم. وقتی ماهی که موسی علیه السلام انا فرعون را ای بالاش غلبه میکنن انا یهودیا روزه میگیره. بعد رسول اکرم صلی الله علیه و سلم از مدینه به مکه گشته میگه که همه یهودیا روزه گرفته. برای چی روزه گرفته؟ میگه که ما همین موسی علیه السلام از قوم امور میگه غالب آمردیم برای همون میگه ما جشن گرفتیم برای همین روزه گرفتیم. بعد پیامبر صلی الله علیه و سلم میگه که شما هم روزه بگیرین. حاضر در اکای موسی السلام علیکم و رحمت الله و برکاته میباشید. با سوال جواب دادیم. همه کسا سوزین تینجین سلامتیتون خوب انشالله. سیم لایک تشکر زیاد برای سیم لایک. حاضر در همین راسیه دلمون نمیکشه که خیالم میکنم که بسیار چیزهای حرامه. بله. و علیکم السلام برادر ایران تیوی. بسیار چیز حرامه. برای یک شما در تبلیغ نشون میتیم. باز بستین همینجا میدونین در گوگل نگاه کنید چی میگین. صدرجاچی سوینی جیر
هم خیلی چیزا میدونید. بعد اینه کارتینکی در میمونید. بعد هر یک اینه تبلیغ در پروداکت ها نوشته میشود. اینا در پروداکت ها جوی صف همین حرفایی که 100 142 344 34 101 انا همین چیزا در همین پروداکت ها خوش کرده میشه. اینا نگاه کنید. осторожно, свинина жир актуальный для мусульманок и всех, кто не ест свинину. Добавка содержания свинина жир. این در مسئولیت ها خوش کرده می شود. این تری شکلات ده وجه هسته. این شکلات هایی که ما میخریم چی میکنیم که با خرسندی میخریم. این شکلات ده هسته همی چیز. همی چیز نیو کنین. باز بسته. Состав орбит. نگاه کنید. ساستاف اوربیت. ساستاف اوربیت 420 465 414 442 171 951 همین حرفی که اینا 320 بسین اگه ما 320 رو میبینیم. 320 содержащий свинина жир. 320 вот. Содержащий свинина жир. Табличка содержащий свинина жир. Gücü kardım ha. Ne свининой böyle. اینا نیو کنید. 320 بر اومده بود. 320 نیست. یه چند بود. یه 904 است. 420 بود با فکرم بود. 420 نیست در اینجا. انا همه چیزا اگر در پروداکت براید تمام باز بستیم. ما میپرسیم ای چیز. состав колбаса царицыно. состав колбаса царицыно. اینا چند نمود است. اگه کلباسه را که شما نمیخرین انا بعضی پروداکت هست. ساستاف یوگورت میخونیم. ساستاف یوگورت رو نگاه کنین. انا کجا برم دیگه. ساستاف йогурт. Йогурт натуральный, без добавок и жир, мяса нет, без сливки. همین چیزا را اهمیت بدین که یه بسیار میبره. نه در اینجا نیست. یه حرفی یش نه که در بعضیش نیست. انا همینجا نوشتم دیگه. انا اینجا نگاه کنید. اینا یوگورت مساوی должное жир. دیدین 1442 471. انا میبینیم قفو میکنیم وای رو میبینیم 471 بود. یه 471 بود. نگاه کنید. 471 اینا 471 دیده. значит این یوگورت چی داره؟ состав йогурт жирный. значит همون یوگورت уже свинина жир добавок داره.
همین تبلیغچی خطی مثلا بسیار چیزا را ما همینجا وقتی چیزی که میخرم اما ای سسته ما تماشا میکنیم انشالله چیزی که ای همون چیزا ما مشاهده میکنیم نمیخرم وای را انا حاضر در همین رخوندم ولیکم سلام این خدا تیار کنی خوری شکلات خوبه اکا کاری میکنی که ای نانخوری میمانند نه نانخوری که چی نمیکنیم نانخوری ده یگان چیز را خوش کردگی نیست برادر بچه من همین زمستان ده کار نیافت مجبوری در همون جای سیونین کار کرد یک کنیم ماه لیکن ما پولش استفاده نبردیم برای خوردن در کوارتیرمان دادیم هیچ یگان چیزی نیست وقتی کار نیفتین علاج مجبور میشه ابراهیم برادر وقت شد نوی مورد پهن کن نید کوارتوی ارزان شنبه در وقت داد گپ نیست کلباسه در تاجیکستان نمیخوریم فهمیم که اینجا با سومش حرام نیست وای در اونجا کار کرد و معاش گرفت نمیدونم آخی در ماشینا بار میکردن استفاده نبرده باشه برای خوردن برای خریدن هیچ کبی باقی نیست برای که با همون آدم مجبور شدن با کوارتیر دادن از مجبوریت یگان باقی نیست لیکن گفتی اکا ایلان تیوی و اویلیگ معاش گرفتگیان هیچ چیز ندارن ایلان تیوی هاز بیسته که ایلان تیوی za sigurnie هسته za sigurnie کنفرانس می 27 minut مونده این начальники bu iş banda kolegi ما مدیر تاجیک مگه هم تیوید قبول نکرد موسی شریف خودش در روی کردن اکای موسی بختانه بو روی کردیدم همین عشق محبت همیون برای گروپا دا دعوت میکنن میبرم با دعوت میکنن برای همین نبرم آدم دیگه اوتاجونی بلوگر گفتگی باید یا اینجا مطلوبه هر کس اینجا اومدگن از 40 کس روان کردیم رحمت کلان برادر ابراهیم هیچ گرد نه تماشا میکنیم نه دقیقه بله هیچ گرد نه تماشا میکنم
کی بوده میجه اگه موسی ختم موندین تمام آیشه ما اصر بخونم بومیم اگر یگان نغمه کلا زرده اگه هم نیست کجا شده مردم هم هر دو آمادگیم اینجا کمتر نچن یک زنگ زد برای این قلق بیزه میدونه که اپای امی آیشه نغمه بسیار داره داشتنام میکنه با اینجا بریزاگی پدر گفته اینجا اشتادگیم که مثل شما در داشتی نکنیم در اینجا افرای کن 6 تا بودم من اینجا جایی نمیتاری پرولاجی نمیدسته که مثل خیلی گفته این آدمی که میدره من اشاره میکنم مینویسم کلیسا گراجدن ما هم میبریم برادر خداوند نگهبان ما شما باشد من در افری آینده یک دو سوال میتونم ممکنه هست انشالله اگر اپای سویما اگر سوال شما را در افری آینده انشالله جواب گردانده بکنیم جواب میتیم اگر سوال حاضر داشتنی باشیم سوال بدین تا افری آینده انشالله که جواب سوال شما را ما میویم و شما جواب میدیم لیکن ما یک پیروود هستم ما یگان مولای نیستم همونقدر که پیروود میکنم از سبب همین پیرووده ما بسیار چیزا از پیرووده خودم میآموزم کاری خوب داریم فهمونیم اینجا دونیم اسیستم بله نه اینجا اکی اعلان تیوی هم کمتر بگیم سواد داره همون بچه هم بوده کمتر یادم میکنه که این بسیارتر من همی در افیروی کیز حاجی میرزا میدرم همی بابی حاجی ده سوال می نویسم بعد که چی شد بعد جوابش میگیرم از همون چیز اینجا نور تیوی هسته کانالی نور تیوی این کانال شخصی حاجی میرزا هسته امروز در همونجا 26 منوت پس از 26 منوت یعنی بابای حاجی میرزا در همون کانال اشتراک میکند پخش مستقیم امروز ساعت 19:30 به وقت تاجیکستان همینه از همون کانال ما گوش میکنیم بابای حاجی میرزا را سوالی که داشتنی باشه در کامنتاری می نویسید سوالاتونه یکی افسوس که بابای حاجی میرزا هم مانیتیزاسیون داره برای اون که کانالش برای خستانش مانیتیزاسیون گریان میکنه مانیتیزاسیون برای پیشروی کانال یوتیوب یاردم میده ایتک سومش حرامه ما در اینجا نوشتم که نور تیوی به حاجی میرزا سوال دهند که مانیتیزاسیون گریان کردن حلال است در مانیتیزاسیون تیک توک و لایک را رکلام میکنه در او تیک توک و لایک دخترای لوچ را به رقصش رکلام میکنه اینا دیگه بابا جان در حق ما دعا کنین که صاحب فرزندی سالم و صالحه بگردیم همیز آدم‌ها سوال میدید بابای حاجی میرزا همین چیزا را میخونه و با شما جواب میده
ما بسیار چیزا را همونجا گرفتیم. در اینجا سوال داده که به مثل سوالی ما خمته سوال بابای حاجی میرزا، سوال بابای حاجی میرزا، بابای حاجی بسیار بلاگرها مانیتیزاسیونشان گریان است. رکلام‌های حرام و حلال ارالش می‌دهد. از این جهت مبلغ به دست می‌آورد. آیا همین مبلغ حلال است یا حرام؟ همین را به نوار کرده به بلاگرها فهمانید که تا این بینشان گمانبری نمی‌شود. کاری خوب دارین فهمانین. حاضر کمترک کاری دارم بعد خوب انشالله. بله حالا نگهبانتان باشه. اپیسومی انشالله که تشکر زیاد که فقط خطی کانال ما خطی شما میدرین مینویسین. انشالله ما را قدردانی میکنیم. خیلی مینتدارم هستم از شما. الله نگهبانتان باشد. باز در ویدیو دیگر خیلی سوال داشته باشین انشالله سوال دیهن. اگر من نیفتم در همین کانال های نور تیوی و دیگر علوم ها میدارم از سوالا پیشکش میکنم. اگر که گرچه وایاد نیفتم از کانال های انگلیسا یا که از عربو میپرسم نشید. بعد انشالله اگر نیفتم بعد خیلی به شما میگم که همین سوال شما رو ما نیفتیم. آمین آمین. خیر در پناه الله باشه. این ما افیر میکشیم تا افیر دیگر باز میبینیم انشالله. تا وقت یگان ویدیو ما تیار میکنیم و پیشکش شما میگردونیم.